سلام كبرات تخاتلتي داسنا اكستران حجاب استدالو زيناتات بريطانيان امباسادر ايرترا كاب هاغرا كوصم ازازا مغلاصو قدام منستر ايثيوبيا ابي احمد مس منستر وصاي غدايات ايرترا عثمان صالح مرخابون بزعبا بحر املكيتو حجون صعرنا كنقصلينا زبل مغلص مهابون ايرتراوين سدتنياتات ابي ايثيوبيان اوارح تاسيروم كم زلو مفلاطون ناتانياهو فلسطين كم هاغر كتقوم كم زقاوم مغلاصون كالن زتقال كخونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون ناتاناي دول ملكت كتوقون بخبر يعدمكم ኣብ ለንደን ዝጸንሐ ኣምባሳደር ኤርትራ ኤስቲፋኖስ ሃብተማርያም በመንግስት ብሪጣንያ ካብታ ሃገር ክወጽእ ከም ዝተኣዘዘ ተገሊጹ መርበብ ሓበሬታ ኤምባሲ ኤርትራ ኣብ ለንደን ከም ዘመልክቶ ላዕለዋይ ሓላፊ ናይቲ ኤምባሲ ፈጻሚ ጉዳያት ኣቶ ሳልሕ ዓብደላ ምዃኑ ይጠቅስ ዲፕሎማሲያዊ ምንጭታት ንቢቢሲ ከም ዝሓበርዎ እቲ ብመንግስት ብሪጣንያ ዝተወስደ ስጉምቲ ነቲ ኤርትራ ኣቐዲማ ዝወሰደቶ ተመጣጣኒ ውሳነ ገብረ መልሲ ዝህብ ኢሎም ኣብ ዝሓለፈ ዓመት ናብ ኤርትራ ዝተመደበ ኣምባሳደር ብሪጣንያ በመንግስት ኤርትራ ተቐባልነት ስለ ዘይረኸበ ናብ مراك خيدا كالن سلامتاي سرنزي إيرترا نتا أمباسادر كم زي تقبلوه زاجت بنصور زتقلص إيلن إزي حجي ببريطانيا كابتا هاجر كوز تعزيز زلو أمباسادر إيرترا بريطانيا خوينا خسر حصنها أمباسادر ستيفانوس أبلكاتيت كل تشحن 10 تحمشتنيو أمباسادر إيرترا بعباي بريطانيان سمين أيرلندن بمخان ورقة سرحو بوقعه نفسهر نجستي إلسابيت كاليتا أركيبو زنبرا بريطانيا حانت كابتن نتا إيرترا زلو كونتات كنقفز أنها معربوين هاجراتيا مربب حبريتها كفل واتس أي قدايات هاجر كم زحبرو أبسمرا زركب إمباسة هاجر مزيجاتاتو قنصلوا أقولقلوتات كم زهبي تقص نتوم زيجنت كلتين هاجرات زلو من محجاز كم تسقمون أسفير لا بجكازي قبل علي إيرترا زلو نيجوع زم تنقطع أبوت أو كم زلون زيجاتات بريطانيا نبدو جيبوتي إثيوبيا سودان كبوصحو 25 كيلومتر مسترفهم كملوسو يتنقق زحجي كابتا هاجر كوص تعزيز زلو أمباسادر استيفانوس هابتماريام كابميا زيا كل تشحن 16 جميرون زواري أمباسادر إيرترا أب أيرلاند خوينو كغلغل صنيحيو إيرتراويان سدتنياتات نلعل كلتا ورحي أب كتما مويالة إثيوبيا تأسيرهم كم زلو مع كان زينا BBC زرخبو حبريتا أرقاقيسو اتم 10 هتسانات زركبوهم 216 زخون سدتنياتات أب حما كونتات كم زلو حابيرهم نساتهم بحصور أبز التسرحة كابزنابن صحاين مخولة أب زيبولو قالع بيت مأسرتي نلعل كلتا ورحي تأسيرهم كم زحلفوه كونتاتهم BBC قاليسهم مجمرتا ما يسحا قزينا نحس أبنيرنا بسنك سئنت مقبن ماين بوزحات حميمومنا حما كونتات أحلي فينا كتبل حنت كابتم إز مع كنزا زراربا إيرتراوي تقلص أبزوان بوزحات أبي إثيوبيا صنحيخون كابكينات حد زلون زهادنو زلوي إيرتراويان بإثيوبيا بيلوم ناب كينيان أوغندان ببزحي سوغرو كم زلوي فلت اتم مبزحتهم أب سودان زنبور إيرتراويان أبتبيت مع أسرتي عسو حمام رئيسي كومون بفلاي دك آنستيو برخصم هتسأنز أمسول حمام دك آنستيو يساقيا كم زلوها اتحابيريتا يملكت اتم حيزمم زلو نحكمنا كوان توسدوهم حكمنا بجنزب كخوينو اتجنزب زلو راي كفيلو كم زي حكم يقلصو اتم بوليس جنزب انتلكا بجنزبك حكمنا يوسدخا جنزب زي بلوغن بتقيمتن حمامن يزساق زلو بمبال اتا وهابيت نايت حبريتا زلو وكونتات تقلص اتم اسيرموم زنبرو جنزب كأكون اكلات منغست كاينغرو نورح حيزموم كم صنحون اتم سدتنياتات يقلصو انتخونه بزتفلالي منغدي نبيت صحفه سدتنياتات ودو حورات هاجرات وي IOM دحر محبارهم نبيت فرد كم زقربون اتبيت فردي ناصا كم زبولمن يطقسو بوليس جن فرد تقبلو ناصا كم زي سددومن كابهم جنزب كم زدلي يحبرو ابز غرب اوان شجرهم تفتيح دما ناديس ابا كملسو تثبيت يغبرو زمع كان كبوليس تخبابي ملسن مركاب زغبرو صعري كم زي سلط اون حبيرلو بسنك كينات حد سودان عاشحات إيرتراويان سدتنياتات كابتا درجا كم هاغورم زغوصروا سودان نبرتهم رحريهم ناب كلن غرابت هاغرات تباتاتينم ناب إيرترا غيترفون تمليسم يوم زم إيرتراويان كاب إثيوبيا نقيلهم ناب كينيان اوغندان كسوغرو زغبرو زلو غعزو بزح زتفلالي ጸገማት ከም ዘጋጥሞም ክቃላሕ ጸንሕዮ ኣብዛ ሓለፈ ወርሕውን 5 ኤርትራውያን ኣብ ጉዕዞ ኣብ ዝነበሩሉ እዋን ኣብ ኬንያ ኣብ ዝርከብ ቃላይ ቱርካና ህይወቶም ሲኢኖም ከም ዝተረኽቡ ተነጊሩ ነይሩ እቲ ሓደጋ 17 ታሕሳስ ለይቲ ከም ዘጋጠመን ምስቲ ሓደጋ ብዝተሓዝ ዝኾነ ሰበብ ትሕቲ ቀይዲ ክሳብ ሕጂ ከም ዘይኣተውን ይፍለጥ ካልኦት ኤርትራውያን ድማ ኣብ ከተማ ሎድዋር ኬንያ ረዳኢ ሲኢኖም ንኣሳስ 3 ወርሒ ዝኸውን ኣብ መደበራት ፖሊስ ተዳጉኖም ይርከቡ ካልኦት ሓያለውን ኣብ ከም ጊጊር ዝተባሃሉ ኣብያተ ማእሰርቲ ኬንያ ተመሳሳሊ
ተመሳሳሊ ህይወት ይሕልፉ ከም ዘለዉ ማዕከን ዜና ቢቢሲ አረጋጊጹ ኣሎ። እቶም ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ስደተኛታት በዘይ መግብን ሕክምናን የሳቀዩ ከም ዘለዉ እውን እቲ ዝተረኽበ ሓበሬታ የመልክት። ኣብዚ እዋን ዋሕዚ ኤርትራውያን ስደተኛታት ካብ ዓቕን ላዕሊ ኮይኑ ከም ዘሎን ብዙሓት ኤርትራውያን ስደተኛታት ኣብ ጫካታት ኬንያ ተደርብዮም ከም ዘለዉ እውን ይግለጽ። ቁጽሮም ዘይተፈልጠ ድማ ኣብ ዝተፈላለየ መደበራት ፖሊስ እቲ ሃገር ረዳኢ ዘይብሎም ኣብ ትሕቲ ቀይዲ እዮም ዝርከቡ። ኤርትራ ኣብ ካምፓላ ኡጋንዳ ኣብ ዝቃናዕ ዘሎ መበል 19 ዋዕላ መራሕቲ ሻራ ዘይብለን ሃገራትን ሳልሳይ ዋዕላ ጉጅለ 77ን ቻይናን ተሳተፍ ኣብ ዘላትሉ እዋን ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ምስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ከም ዝተራኸበ ተገሊጹ። መበል 19 ዋዕላ መራሕቲ ሻራ ዘይብለን ሃገራት ምዕማቕ ምትሕጋዝ ንሓበራዊ ግሎባዊ ብልጽግና ብዝብል ቴማ ሳልሳይ ዋዕላ ጉጅለ 77ን ቻይናን ድማ ንድሕሪት ዝተርፍ ከይህሉ ብዝብል ቴማ ይዝቃናዕ ዘሎ። ቅድሚ ዋዕላ መራሕቲ ሻራ ዘይብለን ሃገራት ንኽልተ መዓልቲ ዝተኻየደ ኣኼባ ላዕለዎ ሰብ መዚ ኣብ ኣገደስቲ ጉዳያት ብምዝታይ ኣብታ ኣኼባ መራሕቲ ዘጽድቕ ሰነድ ነዲፉ። ኣብታ ኣኼባ ድማ ኤርትራ ብሚኒስተር ወጻኢ ጉዳያት ዑስማን ሳልሕን ቀዋሚት ኣምባሳደር ኣብ ሕብረት ሃገራት ሶፊያ ተስፋ ማርያምን ዝምራሕ ልኡኽ ጉጅለ ትሳተፍ ዘላ ኮይና ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ድማ ምስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ተራኺቡሎ። ብዛዕባ እቲ ኣብ መንጎኦም ዝተኻየደ ዝርበ ዝምልከት ግና ዝወፅእ ዕላዊ ሓበሬታ የለን። ንኤርትራ ወኪሉ ኣብቲ ዋዕላ ዝሳተፍ ዘሎ ብሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ዝምራሕ ልኡኽ ኣብ 5 ኣኼባ ሚኒስተራት ጉጅለ መሓዙት ቻርተር ውድብ ሕብረት ሃገራት እውን ከም ዝተሳተፈ ካብቲ ቦታ ዝወፅእ ሓበሬታ ገሊጹ። ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ድማ ኣብቲ ዋዕላ ኣብ ዘስምዖ መደረ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ናይ ምንዳይ ጻዕራ ክትቅጽሎ ምዃና ዘመልክት መግለጺ ሂቡ። ንሱ ኣብ መግለጺኡ ቃል ብቃሉ ከምዚ ኢሉ ብመሬት ዝተኸባ ሃገራት ጠለባት ህዝበንን ንእኹል ዘላቒ መነባብሮ ንምምላእን ምዕባለ ንምርግጋጽን ዝዕንቅፈን ዘይስገር ብድሆታት ኣሎ። ኢትዮጵያ ንኸምዚ ዝኣመሰለ ብድሆ ብሰላማውን ንኽልቲኡ ብዘረብሕን ብዘተን መፍትሒ ምድላይ ክትቅጽል እያ ኢሉ። ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ነታንያሁ ኣብ ቃዛ ዘሎ ግጭት ምስተዛዘመ ፍልስጤም ከም ሃገር ክትቀውም በአሜሪካ ነዝመጽ ሓሳብ ከም ዝቃወም ሓቢሩ። ነታንያሁ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣብ ልዕሊ ቃዛ ዝፍጽምዎ ዘለዉ መጥቃዕቲ ከም ዝቕጽልዎን ኣፍሊጡሎ። ክሳብ እንዕወት ንሓማስ እንጥፍእ ጅሆ እስራኤላውያን ክሳብ እንፈትሕ ክንቅጽል ኢና ኣዋርሕ እውን ክወስድ ይኽእል ኢሉ። እዚ ኩናት ካብ ዝጅምር ኣትሒዙ ኣብ ቃዛ 25,000 ፍልስጤማውያን ከም ዝተቐትሉ ብሓማስ ዘመሓደር ሚኒስትር ጥዕና ዝገልጽ ኮይኑ 85 ሚእታዊት ካብ ነበርቲ ቃዛ ድማ ተመዛቢሎም ኣለዉ። ከም ኣሜሪካ ዝኣመሰላ መሓዙት እስራኤል ዝኾነ ሃገራት ንእስራኤል ዝቃወሙ ሃገራትን ኣብቲ ዞባ ሰላም ክሰፍን እንድሕር ኮይኑ ክልተ ሃገራት ዝሓቆፈ ፍታሕ ንምትግባር ይደፍአየን ዘለዋ። እዚ ድማ ፍልስጤም ከም ሃገር ሙቓም ዝብል ሓሳብ እዩ። ነታንያሁ ግና ነዚ ፍልስጤም ከም ሃገር ኣፍልጦ እትረኽበሉ ሓሳብ ከም ዘይቅበሎ ገሊጹሎ። እቲ ኣማራጺ ብኣሜሪካ ምፍሳስ ደም ደው ከብል ይኽእል ዝብል መግለጺ ዝወሃበሉ። ነታንያሁ ግን በንጻሩ ካብ ባሕሪ ዮርዳኖስ ክሳብ ማእከላይ ባሕሪ ዘሎ ከባቢ እስራኤል ክትቋጻጸሮ ኣለዋ እዩ ዝብል። እዚ ድማ ነቲ ፍልስጤም ኣብ መጻኢ ሃገር ክትኮነሉ እትኽእል ቦታ ይዘጠቓልል። መሓዙትና ኢሉ ዝገለጾም ኣሜሪካውያን ድማ ኣብ ዝሃቦ መግለጺ ነታንያሁ ንጸጥታ እስራኤል ካብ ዝጸሉ ሓሳባት ካብ ምቕራብ ተቆጠቡ ኢሉ። እዚ ይኹን እምበር ኣሜሪካ እቲ ግጭት ናብ ካልእ ከባቢታት ከየስፋሕፍሕ ካብ ዘለዋ ስግኣት እቲ ኩናት ከብቅዕ ጸቕጢ ትቕጽል ከም ዘላ እዩ ዝግለጽ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።